gudniin macnaha markii ilmaha yar la gudo ama qof la guday gudniin maxaa u taqaanid xalaalan yaa way xalaalena maxaa la maxaa ma xaraan ma ahay astaghfirullah alcazim xalaalentaas ku sheegaa yaani maxaa u taqaanin dambiil dambiil waa qofka dambiga hadda kale qof soo dila maxamed kale soo istaajiyo saaca dambiil waa dambiil dambiil buugleen بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته دابا دابا تيرو السلام عليكم ملك السؤال دونك كجوكتي وا ارمينا يا سلام على جعلي دي سنه ده سلم من خو كرتا نو لكن ما نكلا اس اي سميس يس وا وا واكن اس يس سلام على جعلي سكيس يا توك سلو مخال اسب رجنا دمتنا حفينا جوكتي ان شاء الله اسكو انا حافظ هذا جوكتي كتحضر عفمات كاغا تنهيل كاغا اصحابك دمان انت كو هريريسن سلم واتن او دبيتي رمضان مبارك aan rabadan kareem asxaabta qaaliga arimeena aan masha Allah way yar kala mashquulnay anagu isku dabaq degan hadana way yar kala mashquulnay waxa la binaada iswaay arna kala geysa laakiin aad maxaa binaada iswaay corona kala geeyay si kasta ha ahaato saaxiibka korog arkeesan maanta waxa idin soo diyaarnay programkii lahjad qaybtiisi love you tomnat masha Allah tabarakallah kulay aw wixii duriyadaha ahay aw duriyadaha wana daawanaan kulay eriyada ay iida diyaarsato way iga kharsatay yes anigaana kuweega waa kan telefoonka wada intay ku jiraan intan programka bilaabin waxa aan idin xusuusinaa salaama la jecelay youtube channelka waa ka hoos halka ka fiiri subscribe halo saaro insha Allah dhawaan waxa rajaynaa inay maaragtay speed ay ku socoto dhig isu yala dhig isgali mal dhig jir ma xana nafs galiya maana naflaan ma okay programka bilaabin badan la taay ya dhimalahan kula insha Allah aan wadaashiin garab idin kaga baahantahay dadka xagee ka socdo ogaana qiimeynaysan qadarinaysan marka insha Allah subscribe rob amalha lagu daadiyo siga si aad tabaan programka bilaawnaa insha Allah waxay u tiri adiga bilaaw okay aniga erag ugu horeysa ku weydiinay wuxuu yahay maxaa u taqaanin shab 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 ah hada ku fasiro wax laga yaabo inaad ku wareersan tahay shab een waxa way dhagxaan yar oo meel god lagu shubay oo hal xab kor la tuuray la qaadanay yaani ay aminna minna aminna tusba ay wotokala una qana anaga ay mutaqanaart ay yaani aku shee labada gacan saan isku sameena oo saas la yara ah kas ay dhana okay shab ay dhadin ha ay ma dhana hadii hog la qodayo ee dhagaxaanta badan lagu shubay waxa jira mid kale oo shan mirax shan xabo lagu ciyaaro iyadana jag ban dhana jag ha jag igale Ya ya anagan jag waxa uu naqaanaa markii meel labada fadhiya cambal oo la dhaho waraa jag iga dhay macnaheedu iga durug ah ha okay dimalahan shab een sidoo kale waxa uu naqaanaa gariir gariira ha gariir anagu waxa uu naqaanaa qofka gariir ku xidhay macnaheysan gariira mobile codka laga xarimaa kaasayno min qofka gariira oo macnaheedu waa saad macnaheedu qofka gariir anaga kaas waxaan dhanaa turkiis jareys charays manana hebel wuu jareena yaani marku aan ka sin gariir manana gariir ha walaa disilo firi sana gariir kana absaxay ugu leedahay ha ya okay dhimalaan ku soo hayo een adiga waxa ku weydiinaya hadoo kale wen daale kelmada leena wen daale ha wen daale yaani wen daale af soomaali sax waay macna kale way leedahay waa noogay noogay hala noogay ee daalkno waa noogay cabal qof markuu daalan yahay imka labadeen lehjadood waan noogay iyo wen daalay aad iyo aad wen daalay baa ayaa okay sax noqonaysa Soomaali ahaan sax way tahay ee adana isla saasay tahay waan noogan waa la dhahaa wiiniga ma maqleen hadda waxa igu la yaab badan okay dhibaato balahan wen daalay waan noogay yaani isku mid aan arkaa waxaa ku weydiinaa maadaama ramadaan lagu jiro horta ramadaan maanta la xwaayo okay ha maxaa u taqaanin afur yaani xiliga la afuray afur maxaa u taqaanin after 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 labada waan dhana laakin after waan dhana after before la muqhaqta di after la dhana after after mise after after ha okay after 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 trish lama after okay afko after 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 firiya waxay dhus ku dhabaq after afa tutraka laakin hadii si lo firi yaani after ha after labada waan dhana laakin badana anuu waxaan dhana after after hadii si loo fiiriyo af carabi waaya iftaar idaan ya iftaar ya iftaar af carabi afur leba okay waa isku soo dhawnaa alo rasmalan waa carabi ya okay dibalan ku socdaa afur waxay ku tiri after hadii laakin an after umleena after dilan before la after and before ya after
أن أوكي كلمة لبعض الكويتين وحوي في حصة. في حصة. معني حتى قرأنا إج. ما أخاف من أجلس يا قوش ما هذا قرأنا قوش هرت مفهوم. قوش أذكر روبرتي ولا لك أحمد إفجي أنك برتي قوش وحوي عجين. ها أوكي. يا. قوش بالك قرأي قوش صبح حافظ وفي حواي. كده من ناحية اللي أرد في حصة كان كسويم. في حصة. ها. بسم الله. وبهاش قوش كل قدر إف حين سقوش كك. في حصة ما حاول نفترجز. وبهار يرب بضاء آيو كلو أوكي ليبتو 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 ها ليبتو واحو معنا بركة عيليهز بورهز ما كرو خادسو كعسر والا دها ليبتو وانهانا داد خارن وحيدان قميرسو أوكي يا قميرسو مارك محدان فحسو ميسا شكتب لكن فحسو ده لكن واحا كان محادري ليبسو ليبتو ليبسو كلا اوكي يا ليبتو ليبتو حتى افسو مال ساح معنا عمالا تليان تليان عمالا ليبتو يا yeah. وحاول تخانيد هالكاس وصلنا قصة خور ليبتو yeah. فحصو كعصو قميرصو وحاول تخانيد بعد أوكي yeah. ليبتو مرهان أنا جانا بحاكوي دينا كله ليفو محاول تخانا ليفو وحلا ليفا and ليف نوعنا هنا لكن مردي نوعنا أنا مركا حتى كله بلاد باباستو باستو قرن سايس كل حكر سكوا كله أوكي وتموت بلاد هاي صح مر موت موت ها موت معنا حط لك حرام هو موت ما اوكي كسوهاي موت بلا موتكم تقام موتكم حاطتنا موت واحلى موت اوكي موت ما بموت انت لك موت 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 سو معنى ليف ليف عمل ام ادنسو ميا مي هذا باستو واحد جت بيا لك قاعده بير بيا لك قاعده سوقه دير بقول حكيت اسكو حكرت تسوقه ده لقوني ده لو كان كريم اوكي باست سلطات ما كبدا باست سوقه لو دح سمينا يس اوكي اسكو حكرنا ayadoo suugada ay ku dhixdito waa tala lagu cuno kan waxa uu taqaan moodka anagu mood baan aanay mood ka soo nabeey mood ana di cod wax cod laga xarlo oo ka samood aku faasiyo okay hada waxa la shiilay suugo aya suugada waa la biye markii karkata baasta lagu daray aya waa laga dajiyay iyadoo biir ku jiraan baa laga dajiyay okay biyaha suugada ahaa ee laga dajiyay markii blender lagu soo rido soo suugo yar kuma hado ha suugada erba marka kan moodsan kan leefiso kanan leeyahay ah leeftan kan moods moods out khan murdis yes murdis wax ugu cusub waa marka ugu horeysay aan maqlo aad iyo aad oo maatsalta waa faa'iday laakiin murdis leefo la lo sharaxaad u martay baasta markii biyaha lagu kariyo markii suugada lagu sheelo wax la sheegay waxa kuuna waa fahmi weyn Soomaa waxa ka khabar dhimaanaya maxa kale u weydiinaysa aad ma xawtaqana aad waa aqana aad ma in kir kariba are aad aadak soo xaro عطعتك الصحة عطعت ما أنتوا كل شيء قرح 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 هذا كلام ينها قرح مركز قرح وينه لكن أراه ذفير أراه ذبل إيك أراه لكن قرح أراه ذا قرح هي قرح وإسلام الدين وحنا كل دبي وحنا كل دبيين إن قرح ق وق قرح وق قرح أق وق قرح وق فير يا قرح قرح ده واخ واه ورا هدره عمله وهاد لي افصبال في عنهم كل ما انت ما شاء الله تبارك الله يا يا ان عد عد واخانا تاسب ان كركري اري بدن وا دهي وا مركي وريس اما وا مركي سان اندي جير لكن اري انا اقانو انيغا با ان كرا من دفرا واو دفراد اكو صح حسست دفراد ان كراد اسكو بدمي ها دفراد دفراد انا غير انا ان كراد نيدي كان اوكي دفراد معنا ان كراد لكن اوكي هجرشنا غرشو غرشو انت قف ما غرشكم دين هجرشو هبل بو هجرنا هبل وو دفرة هبل وو إنكرة ها وو دفرة يا وين وو دفرة وو إنكرة هبل أكلها واللي بدي إنه وطيس كي كنا بنقول ما أنت أرمي هنا إيش هو دفرة معني هو أنا كسكه هرمي أن كلها الله يكلا ذي دافتي آه واقو إنكرة وعي وصح واقو إنكرة واقو دفرة واسكو متي أوكي لبات بلهان حقو تقانين دمبيل دمبيل واقف قدام بيجا هذا كلو قف سود لا محمد كلا سيستا فيه لا دمبيل وا دمبيل دمبيل بقولين دمبيل أوكي هذا سكر كوك شرح دمبيل وحنو نقانا أنا جا إن بهالير أو لا يسميه أم أديك روك سو خاطر لو نقله بعنا أنا هن وباش درت لا يسمي عمله سمسم أوكي سلد سلد جون وا سلد وحاجة سمي سنتا ولنا وح قري قري عمله لكن أيضا عاكس سمي سنو وجدها آه تا سلد ما وا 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 أنا خنا لكن هذا دمبيل متخلد. آه دمبيل ما ولي جم مقال حتى دمبيلا المودي ما حصل عادي يا السعودي ليه؟ لأن بحكم بدل السعودي تاعي اللي قدرت عليه وابي أبنا هبا. أوكي. حصل عادي. إيه. لا يا محمد السعودي تاعي. محمد. ها. محكمة ده هذا. محكمة. أوكي يا كسر عادي بلانا إيه محايد دينيسا. دعست محاوت قانا.
دعس دعس لي مو دعس ما حبينه دعس مسخلال وقلا ولو لبستا ميل والبلو هذا ما كواس ماها دعست بنقول كواس ودعس أيوه؟ دعست اوكي دعست مركي لو ايي لبا جمعك وتعمل دعس هل دعس وهي دعست دعس يا العمل وابلنا ايه دعس اكو شرح اوكي حد سويلي هرتي سقولر هرتي سم وحير ولا دقه او ويلكم كو قرنت اوه يس عقصار عقصار يا نو دعست دعست سلونا عقها صارنا بس الباب مركي دعس كنا ولا صارك هبا ما لنا صار يا ولا عقها اللي دعسها كوري صح ويا ايش يا اوكي انا كاس اذك دعسة دهدين انا هنا عقها صار انا ايزي اسنبدا المجرو اوكي وحاك انا ما كان فايدة انو دي فايدة يا ادي يا تفعن وحاك لو كويت دينا ان محاو تقانين ان قدنين معنا مركي الماير لقدو اما قفل قدي قدنين محاو تقانين حلالا يا واي حلالينا محل هذا محل ما حرام ما هذا استغفر الله العظيم حلالين تاسك وشجع يعني مركي إيري إيري ممكن هاي إيري بفهمس أري أري أما دور مركي دي مربط أما يحنون سنتة وتعبان أنت كجارس كجارس حلالي حلالي معنا بس إنك لو قبتها الخلا عمل الله لكن لما مركي لك داي سي حلالين عجس وايد حلالين ما ها ما إما إيجا داي وحها تنبي ما هذا إذا كنا واحد رادان يجوز عليه قدني الوالد قدني هبل الوالد قدني أنا قدني نفس تركيه إني استعمالها بشرته لكن انت بدن حلالي سبلغوديرا حلالين اوكي ولا حلالي ما شاء الله ارمهن ولا حلالي اوكي بحبي دي نسكره والله وحفري ما شاء الله وكفايدو يا وحلقا برك مالنا دا سوماليلاند دولكا اغارو اني وحبدنا يا فودونان لهجدان هذا كو هادلين مقلي كم حاول تقانا مخلي وحا مخلالي مو مخلي ومخلي معناه ويل باست واي فير يا وحا مخلي يعني وحام مقلي وحام مقلي عمل قولي كم مقلي ما هو مقشاي مقلي وحام مقلي لو كساسي كان مكسبه بشي قاي من انكر كري اوكي يعني هاتو حتى تقوابر رمضان بطس عليها رفضل اوكي هاتو سمبوسا وحال قدوبة محاوط قانا سمبوسا وحال قدوبة بدنا تابو هذا الكلن وحاولو ويخانا بديلو بديلو اما تابو فانسان دورتا كسبوس كل قدوبة نكتير لأو ديكسي عمله yeah. او ديكسي دميسترا نمقان وهاف صبا هذا سيدو كلمات يسميني برامشكي هاي ودين واحد وقت هاي قعدتك بدت واك انت في الفيديو كان كان يرجع قعدتك بدي كان قعدتك وسام حط قنا كاس بضيله واي اما تابو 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 كف واحد تابو انا كلام انا بابا ري بالي هلي تابو يعني وارنت تابو شويه هايتا وحن تابو كان تابو ها دو تابو كان واور اف سومالي صبرت كبرن على كل حال انا كا تابو عندنا مرمرنا دت خارجي سنو حدان بديرو أذيك بحدادين مخلي مخلي ها رجس ده حد يقول عصب أم مخلي وعاب هذا هو ده بقى مخلي هي مخلي مخلي اللي مو هذا هو مكشة يا أوكي أدي هذا ما تتتنوع كفايدة بحكلك بدينا مركي إلما يرجس كإلشان ومد مركي كجيران وحاجرته وحلا له بنام بح أما بنام بحس هبل هبل ولا بنام بحجي بنام بحس كاس محاوت قانين الماء يرمكو أفرتن كجارس وما هي الضمعين بناك الله سبحانه وهاك يا مركاوة أحلى لا أفرتن بح ما يكون تنبح أفرتن كلا أفرتن أيك خواتي بك كلية ترمي ولا أفرتن بح أنا كل خبطة به مرن بع أفرتن بح مالو يا خانة مس أنا قاعد صحن مس يدا أنا واحد أنا قردادين وأنا أنا قردادين تلو كده ما كنا راح لورني لحال قردنا الماء سو ما أسكريا سو قردنا قرد اسمها المهر ما أنتوا أفرتك عشاء قالوا حل وحنا سمينا يا أنت إيوه أفرت عشاء عيال كير بالسوق لحالنا أفرت مش مليك كنا أفرت مخرب لا عشاء سلاد ما هو عشاء ما أوكي أفرت عشاء واحد درين سنة هذا كل دبي وأفرت مع الموت أفرت مع الموت قالوا حلا هذا إني روا أفرت بحي كدي من قف بقرب حك الله سعره حلا قردان هبل وقردان مركز قردان يو أفرت واد لا بو اريك اوكي كان غردايسك اكو تلمانت وحنا خنا انا بنام بحله باي افرت عشاء الشيء سيدنا بنام بح هبل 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 بنام بحيه حتى مركز تسال انا ادعو قاعد اشي هدا انا بنام بحيه سومالي الطبيعه دان وحي امسين والطبيعه دي كان اسو الطبيعه دي كان مسو راع لكن بين واي بقول كيف سغاش راح كجر مجرته ها كجر لكن قردادنا دهدين انا ونو قردادنا ما انا افرتن كان وحنا رانا مركو الماء افرت قاعد حلف دي حال دغ حراير شاركي حال اسو يير اوكي الماء بارني وافرتن بح إسرائيل هكو صعون أفرتن كاسه مركي هبراء أي واحدة الآن أم الوح الله جرت أي جلآن هبل وي أم البحدة أفرتن بحلا ما ليك كرتي إذا كنا مركي ها هبلاي وي أم شو مركي لعذا أيضا وي أم البحدة أدو مركي أيضا وي أم البحدة على ورنا يا
أيسكن أول حلا ورنا يا وي وأفرتان الشبح أوكي ما شاء الله تبارك الله رجعنا أنا بحبتنا أكل فائدني أوكي محاكل أبي الدين ساعة محاكل الدين يا حتى أنت بدنا قريها واحد القصة ما يا كبسو قد تشين قدا أوكي صندق قدا صندق قد صندوق لي مو أوكي ما يصندق قدا بعشان تشين قدا على قوس ما أوكي تشين قدا أما برميل برميل نوع مكانة وحاجة تشين قدا واحد القصة ساعة واحد ك الملك الجديد هذا السواق اللي واحد يقول تشي الله يا أدوت اللي عشان أوكي الله حمحوط قانا أوكي أو خفيف كا أو حتى مركل الجرجرة يعني نباق سلك ها سلك وحنا سلك أنا صفيت أنا دانا بك إيشو صدق أقل دانين صفيته حتى مركل الجري كورس خف كان ودجيا كل بالوجي يا سمع يا حتى ملا جين كذا سال شيء قصدي جين كذا هري لا كر لا كر كر كذا أول قدام مسترا أنا كذا هال قدام مسترا صفيته أنا صفيته صفيته والصفيته إيري سمال صح إنه يا حتى مبلنا إنه إيطاليان يها عمرينان لكن هذا أقل دانا هاي يعني كومنتي أقول صح صفيتو متقانين صفيتو يا اذا نحي كتيري سليك سليك ها سليك نفس تركيسه وحنا قناه سليك يعني وح شبك عمل ايه الشبك بنانا شبك ملايا ودبال سي وحو ده شبك اجي مكو كلا طاقه ما عرفت يا وحا جرى شبك لو خيره كاس شبك نانا اذا كان محو تقانا كاس شبك ماشي شبك اقدوسا شبك ان قدانا شبك انا ما حنا قانا متقانا شبك كان كلون لو صوت كاس شباك واي وكاد الضغط اشيغو سيد وشبك ادو سيد ممكن بدلون لك اه ملاك لو دبتاله انا وكاش شبك بنانا اوكي اي كان الشبك بنانا ما شاء الله وحوين واي يعني مدهاي وخلدنتين مدهاي يا وي دعي كرتا اوكي ما حكلوك بيدينا ان ما حو تقانا لكب لكب اه الكت بركي الك كلا يسو دول كرتا يعني الك تان عمل هوستل الك كلا كسو بحد الك متقانا هرت الكو الكو اوكي اه الكو يا waxaan ina inta badan hebel wuxuu leeyahay ilka baa ilka boqol aan inta badan iskana ilka boqol wuxuu dhabaa wad xisaab ilka boqol aan waxay taa anaga la kaban dhahna ee laga yaabo ilka boqol la maragtay idin kara utaqaanin way dhici kartaa haade inta badan waxaan kala la iskala hebel ilkiis way istul saaray inoo kala miisa mis luga ee luga si dul saar saas amal hebel wuxuu leeyahay ilka istul saartaana Yeah. أبي نهبل وائل كبقى الله كلا. يا لك بعد أنا. سيدا هذا ما كفك مدوه كلا عداوة. كفك إلك عداوة كلا إلك عداين. كي مدوه عداوة ويا قانا رجس. بس إنك كي عدنا مدوه ما الله مرك. يا ما يدك عدوى عالي. لكن كم مدوه عداوة يعني حاملنا أستان أيك ويا خانينه أي تاي. أوكي ما شاء الله تبارك الله يعني أنت هسأو تلقينا برنامج كنا لهجات خيبتي ستوني لبعد هدياتك عاد تستين فضلا كرا الله خذا. بحي معركتي اريو اكل فائدني انا قاعد اكل فائدني ادي اوديالك سياسه كل خلدين انا دليرت وحوار وحنا يعني ضد معركتي شعب تسكن حجرانها يالو حاضرين اني قبيله اي تاما كخ كخيسي اني وحاتا يالو ملينين انا وحنا نغتاي كل فائدني هذا رير قيس اريو بفهميان مركز او فائدين انا كنا حنا نفكرني وكفائدين ايغنو نغ فائدين يا دي لكن فائدتنا وي بناكسنت سدو كل ضدنا بحي دهن لبدين حبانت قف مدك اماد مدك مدك اه مدك وحله يعني لبد نعوى لهجه فهمان اوكي كونفور ويفامان وقوين ويفامان يا دات كاس قف نوع عاس نكوسا عزوم الله ان شاء الله واسكدي دونا مستقبل كنا سمينو سو كل دات بدنا بحي يوصل دربدنا ان سمينو افكا لو يقانو انفرتا ام دات جبوت كسو جيدو انفرتا ري جبوت رباتي سلامتي دات جبوت نغدا بنايو انا با انفر قرناي مقرنسا هل ارين كسابس هات كور ميدا ويدي او حد مرايد محل دها مرايد يعني دات تو ان دال حرتو اوكي هلكو دها ما يعني يعني تلسكو فيري مركاس ودا اسكاتوستو iskaatusto maybe waa yiqaan yaa iskaatusto hal saacad kusla rajabuti rajabuti waxa kale yiqaanaan in markay imka casarka iyo kale inagu casriyeynaan ahna waxa ayagu yiraahdeen uwaaf uwaaf ha rajabuti ama atsantin uwaaf ah imko kale kale uwaafo amba uwaaf casriyeynaan waa casriyeynaan ma sha Allah tabarakallah adiyado ma atsantin insha Allah in bixi ma aragtay erey kale oo ma aragtay laba lahjad ay ku kala gadisiin hadii ahay sido anaga aheenin insha Allah nolo subada commenting hoose waxaan qaldanahay naga saxa bixi ma aragtay aku saxnaa yaani noogu taageera ha macni bilaan baan hay waxyaaba hata dhawaqan yar qaldi karnaa hada dhawaqi hata qalano nooshin kara ya way dhici kartaa sababtaad kor programyada hor asameenay mar qaar waxa jirtay erey aad dhabax xaqalada aan aqalday oo dad qaar ay soo qoreen quftaan maba aha bar hargeysa Soomaaliland ma umatil kartaa dad soo qoray ba arkay dad qaarna anay eedeenaan ay dhahan warni wax adiga waxa umatil kartaa ma jirto waxa la yaaba dhabax ahaan inay wax si la noqdo hata laba kelmado binigu haysteen anayna tagshi binigu haysteen asagana fadhi salaato salaato mana qaanay dhahan dadka badakiisa laakiin kulli dad dhalinyarada dambayaan baa umalaynaya dadka hore yaqaanay salaato ma sha Allah si kasta waxaad rajayn dhamaadna xafidina joogtin insha Allah ka fikir caafimaadkaaga tan ehelkaaga asxaabtaada dhamaan idinku hareereysan ugu dambeyntii maxaa dhaysaa
ان ما شاء الله هرتا ان اسحابتا ارمين اد با او بحيسي ان اي دي سوسومين برمامج كلها جد انا بنا او حيسني ديك نو او حيسني اسحاب انا نسوي دين سوي جد برمامج كلها جد يا يا ان اسحاب كله يسوي دين سي ارمين ما اتصلي زين عاين تبكر انا ان ما شاء الله ارمين او يرك لما شكونا مدك لقريها ليلة هلو يرك لك يا سعود كالي يريو ساز درتيد انا قاعد فير انا قوه هالك دبخ اسل دقنا هدن معارك بطنا اس اركينين مارك تاسن يعني تحدر يكو جرتا معارتها عاف ما تكال انا كلا فكرنا ان سدو كالي وحا برقلنا او شاقينا برنامج كي ان فيديو كي قبلنا اسمنا ويدين واحد اوكتا ويدين ها قيبتي سلامات ان شاء الله ادي نصور دوش بريتا سمين دونا ما معلش بس حتى دولا دي ان شاء الله ادي دتكون داونا ان مو ها ريد واي دي شكل وهذا ها بدنا صوت ان شاء الله وادو خص دوتان سكيزا توك بدنا صوت بدنا بدنا نريد نخرب توك فرقات بلا عبر سبب حلو بلا ابو خلكان وقالك حق ان شاء الله رمضانك كفايدس كدبنا وقت جاجا كفايدس